قصہ پشی و مشک۔ قصہ کار ڈاکٹر بیزن صبا۔ پشی و مشک چہ بن ازل ءَ دژمن انت۔ یک روچے مشکاں دیوان کو کہ انچیں پیمے بہ بی کہ ما چہ وتی دژمن ءَ رکت بکنیں۔ اگاں دگہ چیزے بوت نہ کن، بلے ایوکا اش بہ بی کہ ما بزانیں پشی پیداک انت۔ اے بابت ءَ باز شور و سلاہ بوت، بلے شریں پنت کس ءَ نہ دات۔ ہمے دیوان ءَ یک کسانکیں مشکے ہم نشتگ ات۔ آئی ءَ گوشت، اگاں بے ادبی مہ بی، گڑا من یک سوجے دیاں۔ درستاں گوشت، بگوش باریں، تئی چونیں سوجے؟ کسانکیں مشک ءَ گوشت، منی ہیالاں اگاں پشی ءِ گٹ ءَ ٹیلوے بندگ بہ بی، گڑا شپ بہ بی کہ روچ، ما سہی بیں کہ پشی پیداک انت۔ کسانکیں مشک ءِ سوج درستاں دوست بوت۔ دراہ حیران بوتاں کہ چونیں شریں سوجے۔ ہمے دیوان ءَ نشتگیں یک پیریں مشکے ءَ گوشت، بچک ءِ سر و سوج و چمان انت، بلے منی یک جستے گوں شما اش انت کہ پشی ءِ گٹ ءَ ٹیلو ءِ بندگ ءَ کئے رو؟ چہ ہمے دیوان ءَ مشکے ءَ گوں کوکار ءَ گوشت، بتچے کہ پشی پیداک انت۔ گپ ءِ جنگ وش انت، بلے کار ءِ کنگ گران۔ اے قصہ ءَ را بلوچی پلیٹ فارم ءِ ٹیم ءَ ویڈیو ءِ دروشم داتا۔ پہ ہمے وڑیں دگہ ویڈیوانی چارگ ءَ مئے چینل ءَ الم ءَ سبسکرائب و دیم ءَ شیئر بکن ئے۔ شمئے مہرانی منت۔